واجہ رئیسی صاحب ء، محمد بلوچ صاحب ء 50,000 روپیہ جو استی مارا کمک کرتا۔ ناصر کریم بلوچ صاحب ء 5000 روپیہ مارا کمک کرتا۔ سلسلہ دیما روگ ء۔ نوں ما واجہ رزاق راجہ صاحب ء چہ جو مئے ڈسٹرکٹ ملیر ء صدر ایں پاکستان پیپلز پارٹی ء، ما آئی ء چہ گزارش کنیں کہ آ بئے وتی خیالاتانی اظہار بہ کن مئے دیم ء، سنگتانی دیم ء۔ سجناں چہ پیش من درائیں سنگتانی و خصوصاً وش چینل ء مئے برات واجہ احمد ء، اویس ء و آئی ء پورئیں ٹیم ء منتواراں کہ آیاں مارا مرچی پہ بلوچ راج ء کلچر ء حوالہ ء یات کت، ادا لوٹائینت۔ چہ آئی ء پد ما آیاں مبارکباد دیاں کہ بازیں مدتی ء پد مارا اے خیال بیت، گمان بیت کہ ما بھی کراچی ء تہا یک قومی حیثیت ء، یک راجی حیثیت ء، یک وتی تاریخی پس منظری حیثیت ء ادا نندوک انت۔ بلے افسوس ایں کہ ما وتی ہما کلچر، ہما وتی دود ربیدگاں فراموش کتہ۔ انچو یلو ایں، ادا نشتگیں، بے وارث ایں، بے زانت ایں، مئے شناخت، مئے سرپدی گار بیتہ۔ مرچی وقتے اور دومی من باز وش بیتاں، سک وش بیتاں۔ چہ حدا پد مرچی قادر پٹیل منی برات ادا نندوکیں، ملک فیاض ادا نندوکیں، او شیر جان نندوکیں۔ اے ہما مردماں کہ وقتے ادا نشتگاں، ایشاں بلوچ راج ء گوما، بلوچ قوم ء گوما، بلوچ مخلوق ء گوما وتی ہماہنگی، وتی ہمراہداری ثابت کتا۔ و قادر ء خصوصاً ما مبارکباد دیاں ء ٹریبیوٹ کناں کہ مرچی ء لیاری و ملیر ء یا ایندگہ جاگہ ہرچی کہ بلوچ مخلوق استیں نندوکاں، آیانی نمائندگی ء کنگ ء انت، آیانی حق ء حقوق ء گپ ء کنگ ء انت، ہر جاگہ ء ہر منزل ء۔ سنگتاں، دگہ افسوسے ہمیش انت کہ مرچی وش چینل والیاں تو یک ہمتے کت، یک بنداتے ایر کت، یک بنگیجے کت۔ باز روچا چہ ما اشکنگا کہ 2 مارچ ء بلوچ کلچر ڈے منائینگ بئیگا انت و اے مئے حق انت، اے مئے رائٹ انت۔ ہرچ مخلوقی، ہرچ قومی ء آئی ء اے بنیادی حق انت کہ آ وتی روچ ء، وتی کلچر ء، یا وتی ہرچی کہ آئی ء است ء، دود ربیدگ، آئی ء لباس، آئی ء رہن سہن، آئی ء را ظاہر بہ کنت و آئی ء واسطہ جہد بہ کنت و انسان ء یک پجارے استیں، آئی ء اے لباس انت۔ ہمائی ء وقت انسان ء شناخت وقت موجود ایں تو آ مردماں یا آ قوماناں کسے گار کت نہ کنت، کسے گمسار کت نہ کنت، کسے آیاں ایر جت نہ کنت۔ تو اے وڑیں پروگرام ایر کنگا ما یبرے پدا وش ء درائیں ٹیم ء، آئی ء سربراہاں، سروکاں درستاناں مبارکباد پیش کناں و چہ وتی نیمگ ء چاہے آ عبدالرزاق راجہ بہ بیت یا پیپلز پارٹی ڈسٹرکٹ ملیر بہ بیت، آئی ء نیمگ ء چہ ما تمامیں تیوگیں وتی ہمراہداری و ہرچ وڑیں جانی، مالی، حالی مدد ء ہم آیانا یقین دہانی کناں کہ ما و مئے سنگت ملیر ء بلوچ یا ملیر ء ایندگہ مئے سنگت انشاءاللہ تعالی 2 مارچ ء آیانی گورا آنی گوما ہرچ وڑیں ہمراہداری کننت اور وتی زانت ءَ وتی پجار ءَ ظاہر کنگ ءِ واستہ ما انشاءاللہ آنی گوما، ما ادا چو گوشت نہ کناں، چونکہ ما یک ادنائیں کارکنے آں پاکستان پیپلز پارٹی ءِ، من نہ گوشاں کہ من 20,000 یا 50,000 یا 100,000 دہاں، لیکن منی خیال ءَ، منی زانت ءَ من ہرچ وڑے کہ آ بگوشاں، ہرچ وڑے آ منا بگوشاں، ما آیانی واستہ حاضر آں، آیانی واستہ کناں۔ آ بگوشاں۔ اگاں گاڑی بیاں، اگاں موٹر بیاں، مخلوق ءِ کشگ بہ بیت یا زری امدادے بہ بیت، انشاءاللہ تعالی ما ہوراں اور ما امیت کناں کہ اگر مئے کراچی ءِ بلوچ، کراچی ءِ بلوچ مخلوق اگر اے ہمت ءَ بکاں، اے ہبر ءَ سرپد بہ بی کہ 2 مارچ ءَ وقتی اے چیلنج ءَ کہ مئے سنگتاں زرتہ، ما اگر ہما چیلنج ءَ قبول بکنیں تو ما یک چیزے ثابت بکنیں کہ کراچی ءَ بلوچ دومی نہ، سیمی نہ، بلکیں اولی قوت کراچی ءِ تہا بلوچانیگ انت۔ بلے مرچی ما گندگاں کہ کراچی ءِ تہا ما گندیں کہ ما کدی ظاہر بیں پہ سیمی قوت، چارمی قوت، پنچمی قوت، ایندگہ کہ مرچی زکیں آیوکیں مخلوق کراچی ءَ کلیم کنگا ایں، کراچی ءِ ہدابندی ءَ کنگا ایں، کراچی ءَ وتارا منینگا ایں، لیکن منی تئی چمی ہمیش انت کہ ما یکجا نہ ایں، یکمشت نہ ایں، یک دگری ءَ سرپد نہ بئیگا ایں۔ مرچی اگر حکیم بلوچ ءِ ڈولیں سنگتے دیما رو، ما آئی ءِ پشتا کپاں کہ نہ، آ پرچے من چیا نہ؟ تو سنگتاں، اے درائیں چیزاں نہ ختم بکنیں۔ باید ما اے درائیں وتی ذاتی، وتی انایاں نہ ختم بکنیں۔ ما پہ وتی قوم ءَ، پہ وتی راج ءَ کہ پرچے مئے آیوکیں مستقبل باز من گنداں۔ من شما درائیں سنگت کہ دا کراچی ءِ نندوکاں، بلکہ بلوچستان ءِ نندوکاں، گندگایاں کہ مئے مستقبل دیم ءِ آیوکیں وقت باز مشکل انت، باز آئی ءَ مارا وتی شناخت ءِ، وتی نسل ءِ، وتی اصل ءِ قائم کنگ ءِ واستہ باز مشکلیں دورے مئے دیما پیداگ ایں۔ تو آ وقت ءِ مقابلہ کنگ ءِ واستہ، آ وقت ءِ دیم دئیگ ءِ واستہ باید ایں کہ ما شما متحد بہ بئیں، ما شما منظم بہ بئیں اور ما 2 مارچ ءَ اے چیز ءَ ثابت بکنیں، پیش بداریں کہ واقعی کراچی ءِ توکا کراچی ءِ اصلی اور کراچی ءِ بنیادی نندوک آنکہ بلوچ انت، آ وتی شناخت ءَ، وتی پجار ءَ قائم بکناں، تو اے مئے واستہ یک بقائے بی۔ ما انشاءاللہ تعالی اے جنگ ءَ شمئے گوما ہوریں، وش چینل ءِ گوما ہوریں۔ ما شمئے یک برے پدا سنگتانی منتواراں، سنگتانی باز باز منتواراں کہ سنگتاں اے وڑیں پروگرامے، اے وڑیں یک اویئرنیس ءِ گپے کتا اور باید ما ایشی ءَ ثابت بکنیں۔ اور مئے سرا اے لازم ایں، مئے سرا اے فرض ایں، ما وتی درائیں چیزانا، درائیں سیاسی وابستگی یا سماجی وابستگی یا ایندگہ درائیں چیزانا یک روچی واسطہ بہ بلیں، یک مشت بہ بئیں، یک جا بہ بئیں، وتی بلوچی شناخت ءَ پہ بلوچی پاگا گوں، بلوچی مشدیا گوں، بلوچی دریسا گوں، بلوچی کوٹا گوں، بلوچی کبایا گوں، ہما 2 مارچ ءَ اے ثابت کنیں کہ کراچی ءِ تہا بلوچ۔ واجہ ءِ منتواراں۔ بوتگ کہ ما بلوچی ورڈز ءَ توکا مکس کنیں۔ تو بہرحال منا باز خوشی ہے، باز فخر ہے اور ما باز منتوار ہوں وش ٹی وی ءِ، وتی سنگتانی کہ شما مارا ادا لوٹائیں، مئے عزت افزائی کو۔ انشاءاللہ تعالی ما بھی شمارا یقین دلائنا کہ انچو جو شما پروگرام کنگ ءَ، ہمے توکا ما بھی شمے گونا ہور اوں اور ہرچ پیمیں کمک، ہرچ پیمیں مدد ما انشاءاللہ شمے گونا کناں۔ اور انچو کہ واجہ دانش بلوچ ءَ، ما بھی ہمے روچ ءَ وتی لوگ ءَ روشنا کناں، وتی لوگ ءَ ہمو چراگاں کناں۔ کوشش ءَ کامیاب کناں۔ منت وار۔ واجہ منا بس پیر کو مرچی، ما سمجھا من نوجوانی ہوں، شما درستاں چہ سینئر۔ سنگتاں، باز خوشی ہے کہ مرچی ما ادا جمع بوتگیں یک انچیں مقصدی خاطرا کہ ہما مقصد واسطہ منی جند ءِ و منی خیالا 40 سال زندگی ہمشی تہا صرف ہے۔ من بی ایس او ءَ چہ وتی زندگی شروع کتگا۔ اور من بی ایس او چہ بگرے مرچی تک منی زندگی ہمے مقصد ءِ واسطہ صرف بوتا۔ و وش ٹی وی ءِ باز مہربانی کہ وش ٹی وی ءَ کہ استیں ایشی ءِ پہل کتا کہ ایشی ءَ کلچرل شو ءِ حیثیت ءَ ما وتی یکجہتی ءِ و یونٹی ءِ و ہمگرنچی ءِ شو بکنیں کراچی ءِ تہا۔ بلے منی خیال ءَ حکیم جان ءَ باز یک شریں گپے کو کہ ما ادا نشتگیں، ما نشتگیں سندھ ءِ سرزمین ءِ سرا اور ما نشتگیں یک میٹروپولیٹن شہرے ءِ تہا۔ تو ما وتی طریقہ کار ءَ ہمے وڑا بکنیں کہ ما انچو کہ دگہ کہ کناں، دگہ و بالکل آئی ءَ دگہ وڑا کناں نا، ہر کس ہمے شو کاں کہ بھئی سب بس کراچی ءِ مالک وارث درو ما ایں، باقی درو بیکار آں۔ اگر ما بھی انچو پشتون اور اردو اسپیکنگ مہاجرین وڑا کو کہ بھئی کراچی ہمارا ہے، تو گڑا مارا آیاں فرق نہ بی۔ مارا اے ضرور شو کنگی ایں وتی سندھ ءِ سنگتاناں کہ بھئی سندھ مئے باز یعنی ماتے بیتا یک، ما ہرچ وہدی اودا چہ شدیک بیتگیں، مارا ادا شیر وارینتا سندھ ءَ۔ اگر مارا پیدا بلوچستان ءَ کتا، مئے دومی مات سندھ بیتا کہ مارا شیر وارینتا و رودینتا۔ تو ہمیکا ما سندھ ءَ را بھی وتی ہما حیثیت ءِ ماتے بہ سمجھیں، انچو کہ بلوچستان پیدا کنوکیں ماتے، شیر واروکیں ماتے۔ تو لہذا ما وتی سلسلہ ءَ را ہمے وڑا کوشش بکنیں دیما برگے۔ اور دومی گپ ایش کہ منا جو یک خوف ہے ہمے است کہ ایشی تہا ڈسپلن سخت مئے واسطہ ضروری ہے کہ ہمے کہ مئے چشیں درکایاں، جلوس درکایاں مختلف علاقہ چے، اے باز ڈسپلنڈ بایدیں بہ بیاں۔ چو نہ کہ جاگے توڑ پھوڑے بی، بچا شمارا کوشش کنگ بی مختلف حلقہ چے شاید منی خیال ءَ کہ شمارا پرووک بکناں نا۔ نو پرووکیشن ءَ ما مریں۔ ما وتی مقصد ءَ را کامیاب کنگ ءِ خاطرا فوکس بکنیں، 2 تاریخ ءَ اودا مئے اے درائیں سلسلہ کہ استیں، آ کامیاب بہ بی۔ او ایشی واسطہ منی خیال ءَ اے چونکہ درائیں بلوچ ءِ حوالہ ءَ چہ وش ٹی وی کنگ ءَ انت اور سنگت ءَ گو کہ وش ٹی وی ءِ اے پروجیکشن ءِ مسئلہ ایں، تو وش ٹی وی ءِ پروجیکشن ہر بلوچ ءِ فرض ایں۔ وش ٹی وی کئے؟ اور وش ٹی وی ءَ را ما مبارکباد پیش کناں کہ وش ٹی وی بلوچی علاقہ ءَ وتی دفترے پچ نہ کتا، دفترے اتکا پچ کتا ہما علاقہ ءَ کہ کس نہ زان بلوچ کئے۔ اودا نی ما ہما گلی ءَ برو، ہر کس زان وش ٹی وی بلوچانی۔ تو وت یک ریکگنیشن ترا وش ٹی وی دئیگ ءَ۔ تو گڑا مئے فرض ہے کہ ما ایرا پروجیکٹ بکنیں، ما ایرا دیما ببریں۔ تو منی خیال ءَ باز وشیں چوئیں بوتاں۔ جہاں تک دانش صاحب ءَ وتی ٹارگٹ پیش کتگا، انشاءاللہ کوشش کنیں ادا اودا چے اے ٹارگٹ ءَ دانش ءَ ما پورا کنیں اور اس مسئلہ ءَ را کامیاب کنیں۔ تو مزنیں ٹارگٹ نہ ایں منی خیال ءَ، اے مزنیں ٹارگٹ نہ ایں۔ ایشی ءَ چہ مستریں ٹارگٹ ءِ شاید ضرورت بکپی بلوچاناں، تو کسانیں ٹارگٹ ءَ پورا بی انشاءاللہ۔ ما مایوس نہ ایں۔ اور ہرچی کہ سنگتے نیتکا، اے ما مہ سمجھیں یا ما آئی ءَ چہ بدزن مہ بئیں۔ ممکن ہے وتی حالاتانی تحت نیتکگاں، لہتیں وزیر ایں، ظاہر ایں آئی وتی مسائل آں۔ ما پدا ہے نا اپروچ بکنیں اور پدا انشاءاللہ منا امید ہے کہ آ مئے بالکل مدد ءَ کناں اور فل مدد ءَ کناں۔ منی کوشش و وتی ہمے بھی ہستا کہ ما بلوچستان گورنمنٹ ءَ را انوالو بکناں ایشی تہا کہ بلوچستان گورنمنٹ بھی 2 تاریخ ءَ، 2 مارچ ءَ کہ استیں کلچرل چوشیں اعلان ءَ بکن فرام سرکاری سائیڈ ءَ۔ منی کوشش ہمیشہ بلے وزیر اعلیٰ دبئی ءَ شتا، آ کئیت نی گڑا آئی گوں پدا گپ کنیں۔ من کوشش کنگا کانٹیکٹ کنگا کہ آئی را بگوشاں کہ ایشی را ہما حوالے ءَ چہ بزیراں۔ او چیزے پدا آئینی کلچرل ونگ بھی ایشی را کمک بکن تاکہ معاملہ کمو آسان بہ باں۔ تو لہذا شمارا من باز مہربانی اور وش ٹی وی خاص کر باز باز زیادہ شکر گزاریں اور کوشش ہمیں بہ بی کہ آ روچی انچیں یک جہتی بہ بی کہ ہر کس مزاں کہ کئے کئے، ہر کس بس بلوچ ہے۔ مہربانی۔ چیزے اعلانات بچتگاں، آئی رندا گڑا ورگ بچتگاں۔ سردار امام بخش صاحب عزیز آباد والے 10,000 روپیہ مارا کمک کرتا۔ حاجی عالم بلوچ صاحب 10,000 روپیہ کمک کرتا۔ عبدالغنی صاحب 20,000 روپیہ انو کیش مارا کمک کرتا۔ محمد سلیم بلوچ صاحب 20,000 روپیہ کمک کرتا۔ ریاض بلوچ صاحب 20,000 روپیہ کمک کرتا۔ منیر حاجی ایوب صاحب 10,000 روپیہ کمک کرتا۔ اور آخرا ما منت واریں واجہ احمد اقبال صاحب ءِ، وش ٹی وی ءِ، آیاں بھی 50,000 روپیہ مئے پروگرام ءِ واسطہ کمک ءِ اعلان کتا۔ دگہ شمئے سنگتاں چہ ہمے گزارش ایں کہ اے پروگرام ءَ ما بندات کرتگیں، اے پروگرام، مرچی پروگرام بھی ہمائی قصہ بوتا کہ پروگرام